Bonjour les enfants, ça va? لاباس عليكم؟ J'espère que vous allez bien نتوما ولي بارون ديالكم والاهل ديالكم كاملين يا ربي. بون كنبغي نشكركم بزاف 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 نتوما ولي بارون ديالكم وكاع الناس اللي متبعيني على لي كومونتير زوينين اللي كيخليوني انني نحب انني ندير دي فيديو ونتسنى غير امتى نشوف لي كومونتير ديالكم. سي فري ميم سي دي فوا كتكون عيان وبزاف د الحوايج مي بون ça me fait énormément plaisir. Donc قبل ما نبدا هاد لا فيديو حبيت انني نشكركم بزاف بزاف بزاف. Merci beaucoup. Voilà. Donc la vidéo d'aujourd'hui غادي نشوفوا فيها la production écrite اللي كاينه في la page 60 67 متفقين. دونك هاد لا باج ما صعيباش بزاف. غادي نشرح معكم لي كيستيون ونحاولوا نخدموهم انصامبل. وبيان سور كيف ما كنقول لكم ديما اي كلمه كنقراوها في شي درس، كلمات اللي جدادين حاولوا تكابتيو تشدوا في دماغكم لو ماكسيموم بوسيبل. متفقين؟ دونك لو ماكسيموم ديال الكلمات اللي تقدروا تشدوا بقاو تستعملوهم في لا في كوتيديان ديالكم في الحياه اليوميه باش كومسا كيولي عندكم واحد لو باغاج في دماغكم اللي غادي يفيدكم بزاف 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 dans l'avenir. C'est clair? Voilà. Donc باش ما نطولش بزاف, on commence la première question. Je choisis la phrase qui convient au dessin et je la recopie. Donc ici, on a un dessin. En français, après en arabe, c'est clair? Ici, on a un dessin. Et aussi, on a deux phrases. On a deux phrases. Mais une seule phrase qui convient à cette image ou bien à ce dessin. Donc, on doit choisir une seule phrase qui convient à ce dessin. نعاود نشرح. هنا عندنا واحد الرسمة، واحد الصورة، وعندي جوج ديال الجمل، ولكن جملة وحدة اللي كتناسب لي هاد الصورة. إذا المطلوب مني أنني نلقى الجملة الصحيحة اللي كتناسب لي هاد الصورة ونكتبها هنايا. C'est clair? Donc هاد الصورة qu'est-ce qu'on voit dans cette image? On voit des livres. متفقين؟ دونك كنشوفوا بزاف ديال الكتب كاينين في واحد لا بيبليوتيك. Notre bibliothèque n'est pas jolie. المكتبة ديالنا ليست جميلة. La deuxième, notre bibliothèque est jaune. شنو معني جون؟ شفناه في لا فيديو ديال داك النهار وقلت لكم من تبغيو تقولوا مثلا للصديق ديالكم اعطيني داك الكتاب الاصفر، ما تقولولوش اعطيني الكتاب الاصفر، تقولوا اعطيني الكتاب الجون. داكوغ؟ دونك جون هي اصفر. واش كتبان لكم هاد لا بيبليوتيك خايبه؟ نو، كتبان زوينه، فيها كتوبات دو ديفيرون كولور. دونك لا دوزيام اي فغي. نوتر بيبليوتيك اي جون. مكتبتنا صفراء. دونك كيف ما كتشوفوا الرفوف ديالها ils sont en jaune. دونك غادي نكتبوا هاد الجمله الثانيه هنا. سي كلير؟ ونبداو توجور بار ماجوسكول. دونك نوتر، نحاولوا نقادو كتابتنا نكتبو مزيان. انا ما كنكتبش مزيان بزاف حيتاش المهم عوجه شويه في الكتابه، ماشي عوجه في الكتابه، الجلسه اللي ما مقاداش. Notre bibliothèque مكتبتنا مالها ايه جولي. او ماي جاد، باردون، ماشي جولي وانما جون. C'est clair? Elle est comment? Elle est jaune. Donc on passe l'exercice 2. Je complète les phrases avec aujourd'hui et j'écris chaque phrase sous son dessin. Donc عطاوني deux phrases. نشرح en français وعاود عاوتاني نعاود بالعربية. Donc on a deux phrases. Je dois compléter ce vide par aujourd'hui. Après, je dois recopier chaque phrase sous son dessin. Donc j'ai deux dessins.
et deux phrases. Chaque phrase sous un dessin. Je répète. عندي جوج الجمل. خاصني نكمل هاد الفراغ نكتب فيه aujourd'hui. Aujourd'hui هي اليوم. Après نشدهم ونكتبهم تحت الجملة تحت الصورة المناسبة لها. Donc aujourd'hui il fait chaud. Donc نكتب هنا aujourd'hui. اليوم حار. اليوم سخون الحال. مثلا المرة الجاية من تبغيو تقولوا اليوم سخون الحال قولوا aujourd'hui il fait chaud. دونك هادشي موجه ليكم نتوما لي زاليف ديالي اي او ميم طون لي بارون ديالكم. مثلا بغيتي تقولي لولدك اليوم باللي اليوم سخون الحال متفقين قولوا aujourd'hui il fait chaud. دونك هانتوما قريتوها وسهله. الا قلتوها غدا المهم واخا هاد الايام ما كاينش الصهد بزاف كاين البرد مي بون العكس ديال il fait chaud il fait froid. مثلا الا كان الصهد vous allez dire تقولوا aujourd'hui il fait chaud اليوم سخون الحال. الا كان البرد vous allez dire aujourd'hui il fait froid. c'est clair froid هي البرد وشو هي الصهد. فوالا هانتوما الجمله حاولوا تستعملوها. كل ما استعملتوها بزاف كل ما تبقى لكم في دماغكم. الثانيه aujourd'hui nous sortons en bateau. اليوم غادي نخرجوا في الباطو. دونك جيكري هنايا aujourd'hui. c'est clair aujourd'hui اليوم غنخرجوا في الباطو. ماشي غنخرجوا فيه يعني غادي نمشيو نخرجوا حنا راكبين في الباطو ماشي غنخرجوا فيه. المهم سي جو ريغول. دونك هنايا عندنا واحد الشميشه. من كنقولوا شميشه كنقولوا سخون الحال. دونك لا فراز اللي غادي نديرو هنا هي لا بروميير. دونك هنا on va écrire aujourd'hui il fait chaud. ولا دوزيام نكتبوها لتحت. aujourd'hui nous sortons le verbe sortir en bateau. من كنسالي كندير نقطة كذلك c'est clair كنبدا بماجيسكول وكنسالي بنقطة. question 3 je mets dans l'ordre les phrases et je l'écris. عندي هنايا des mots. je mets en ordre هاد les mots. عندي كلمات غنكتبهم بالترتيب ندير لهم الارقام تحت منهم ومن بعد نكتب جمله. دونك مورسو هي قطعه. كوربو هي ان كوربو غراب متفقين. ان غرو كبير. ا دو فروماج هي الفرماج. دونك هنا عندي واحد الغراب سي ان كوربو. عندي هنا ان مورسو واحد القطعه ديال دو فروماج. سي كلير كي داير هاد القطعه ديال الفروماج واش صغيره ولا كبيره. دونك الجمله ديما كنبدا بلو سوجي تبعوا لو فيرب. فين هو لو فيرب هنا هو فين هو لو سوجي على من كنهضروا على هذا وشنو سميت هذا سي لو كوربو. دونك لو كوربو مالو عنده شنو عنده ان غرو مورسو. عنده واحد الطرف كبير واحد القطعه كبيره ديال دو فروماج. et après غادي نكتبها هنايا. donc le corbeau a un gros pardon نسيت le r again and again un gros morceau ديال de fromage. point. Et la dernière question, j'écris 2 phrases pour raconter ce qui fait كاديديا. دونك عندي هاد البنت شنو سميتها كاديديا. نقاد له التليفون باش يبان لكم احسن. فوالا دونك عندي كاديديا كيس كي في. دونك كاديديا شنو تدير تتقاد الكتوبه فين في الرفوف. داكوغ ولكن هنا طلبوا منا شنو نكتبوا 2 phrases. دونك كاديديا كلاس شنو تدير. دونك كاديديا كلاس يعني كترتبهم في جروب. الكلاس كوا لي ليفر
فين dans les étagères. دونك فين كتقادوهم في les étagères. هنا نبغي نرجع لكم للدرس ديال فوالا باش تعرفوا بلي تقدروا كلشي مرتبط. دونك هنا elle classe les livres فين sur l'étagère كترتبهم فوق les étagères. C'est clair? Donc dans les étagères. في ولا sur. C'est clair? Donc elle classe les livres dans les étagères. Donc هنا accent comme ça. هذه la première phrase. ولكن هما طلبوا مني شحال من phrase؟ طلبوا مني جوج. كي كتبان لكم في وجهها؟ سعيدة. دونك نقدر نزيد elle est heureuse. مالها؟ فرحانة. دونك elle est heureuse. C'est clair? Voilà deux phrases. Ha la première حتى للنقطة ou la deuxième حتى للنقطة. Voilà, donc j'ai terminé la vidéo d'aujourd'hui. J'espère تكونوا استفدتوا منها مزيان. Bien sûr, إلا عجبتكم ما تنساوش تدعموني باللايك، تخليوا لي لي كومونتير ديالكم، تقولوا لي كيف جاتكم. Et voilà, donc نشوفكم dans une nouvelle vidéo إن شاء الله. À bientôt.